تجهات كبرنا أملاخ يقول أم مثال 10:23 شوعتن هذا قال كنا نبينا هكاي نتزهادنو أيت أبصن مثال 10:23 شوعتن هكاي نتزهادنو أيت أبصن تجهات جنا نسب كبر جنزبه هكاي نتزهادنو أنت يا جبروني أيت أبصوني أبقى ترجم دما هكاي نزتهادنا له أيت أبصوني يزبله أنت عين استجبر له نزتهادنا له أيت أبصوني نمنتاي هكاي سلزخان أب تقرني أنا هكاي نزهادنا أيت أبصوني نمنتاي هادي نودا بمسارته نتيجة جمرة أيودوني مالتي بخال أزرار جميروس هافوي مسبت حس نتعود كي رخبو كي بلعو انجوي كي جبروس أمونغوس يقدفو نمتاي تأكيد هكاي سلزخان أوكي حجي كم حدا برينسيبل كن بقسينا إجزابير أفترةن أمدحانن the same برينسيبل تتأكيد متى تتأكيد مسيلكم سريح نسب سريح وديو يهبو أيكونه هادينو بخال أزار أربعة هادينو يهبو أبيسكا بلعي تباهيلو سب مالتي نمنتها إجزابير شدشته معالت سريحو سرحو فتيمو بشابعي تمعالتها يعرفوا نسب جن نبعرفتو دعاء يأتي ومبر بزي سرح يقدفون انتي جيرو نمدري كعيان كحلوان أبتا بوغن مبرق زلا جنة أب إيدن أقمتو يزبلن انتي قبران نمدري كعيان كحلوان إجزابير كو سرحو ودي سبقن نت إجزابير زي سرحو إنجوي كقبرو إجزابير نمدر انتي جيرو أنا أبنت فروتفول جيرو أفرايت جيرو بزنا أملاخ سرحي زريكا خافت فرا مبلع قلنا يسبق قدي كبرنا أملاخنا يا ولا أبسقاوي ولا أم منفساو أم مدحان مسمت أنا خا قويتا يسوس نتي منفساو سرح مدحان باكيجي مش حكي أم مدحان زولو كله بنفيت أم مدحان زولو مدحان مسموتنا نمنقست السماء مئتاو طرح يكون السوزو زبل كاب كله خفات كاب كله سيطانا وسرح كاب كله إيفل كاب كله عنقفات كاب كله مرقم أبز مدرون كلها أبز سمايك وراس أملاخ كتكون زوهابك عدل مالتي مدحان سيزن هذا مدحان زبها لا رست قويتان تغيرو سريع وديو شعنا عنا هيبنا نزل توهبنا مدحان كن عيو وي ناتو تتقمت خنكون ناتنا سرح لك خمس سبعي هادينو ويكا قال سب هادينو هيبو انتي تبهي الحج ابيسكا بلعتها هكاي قنتايلو من كتب صي ولا تمتباس ابيسكم هابوني حجي كوم يلنا ابن املاح صراح امين املاح انت يقبر لك يقرب لك سخاخ سريحك تولع ويتا يبارك حجي كافتي اما نقد زمت عنقفاتات هكاي بايزوي حدا خافت الشجرات ناي هكاي مخنياتاوي مش حاجه هكاي انتي مخنياتاوي دوكو أنت تلا يخص عم بسأله يقول له خوني بايزوي بقداي ناي أنت عم بس عمليتو يلوم سامعكم بقى حجة عبشو تتلاكم كيس أنا حكم نحكي ندي مليتو نحكي كاي مليتو جن ولا يملت عب علي أنت بقى لي يقولون برا وكان بالا هكاي جن هو نا أنت بس هادي مولو يلوم خير خبرنا يلو كبرتو تشافينو بات هجي اكسكيوزي ده متصمال انت اذا زي كون مخنات كريستيان قدم بمدراو خجمر كريستيان ابز مدراو عالم سكسسفول كون فقد املاح ديكونا ابز مدري يزبلوكم ابز مدراو نجار نمنتاي زي كريستيان كمان سكسسفول هونالو نمنتاي اغزابير ات برينسيبل نقول له سب ابلاي كجبر ذهبو نجار سزخون نابنت فريون تبازح نمدرها ملوان ملخوان قلب وصي كاب من وصي كاب اغزابير نقول له سبدو ابلاي يقبر تشايناويان من يموت زفت سواي نعيم دم لخومش
شو قاطفين بودا نبودا عند أملخو كن كأفريقيا بزحو أفريقيا زبزحنا أملخ نزام الله الصوم نبودا عند أملخو كابانا بزحو هنداويان نكريشنا خستو قلن داملخو كاب عالم دبزح مني الصوم كايم دوز نمنتاي دا እግዚአብሔር ከም ዘይ ወልዱ ዘይ ገበሮ እግዚአብሔር ተቃል ከውጽ ሆሎ ፍሬዩ ተባዝሑ ንሁሉ ያፕላይ ዝገብር አምድር ንዘሎ ነገር ተጠቀምት ሁኑ ዝብልካ ንሁሉ ያፕላይ ዝገብር ስለዚህም ካብ ደቀ መንግስትስ ደቀ ዘዓለም ዚያ ይጠቡ ንምንታይ ይባላሓቱ አብዝ ምድራው ነገር እስኻኮ ሞር በነፊት አለካ ከተባላሓት ግን ኤክስኪውዝ ካለካ ዛ ምድር ዚያ ናይ ሰይጣን ገንዘብ ተበዝሑ ከዕንቅፈካ حج بتأباي كان دحر دو وهاب كوينس أملاخس نخلو داهم ده يقبرو قال يوم تأباي زي بلهم جن successful سبات هالو من رئيس ناس كنا سرح ولا نمبر كم يهاو كومودينا حق ممزاني أي كونن إذا ناتنا كافتنا قربو excuse سي مالتي نمنتاي نخيت تج نخيت أمرها نخيت تكملو ناب حدا achievement نخيت بتحسي مغنياتات تدردر حلو في حالفو نايب بحقوي مرقم نايب كوستو مرقم أبانا ترى حديد سرحان زقر من مرقم زي أب ندحر مرقم كوينو دعن كفسي توم أوصل له مرقم بس نمهان خرصوص زي فلتو قم بسقا successful حجي أملاخسي موسي أمنا كادي عقم الله كادي ما نج كتقوله لم يتهيلي سامتي እግዚአብሔር ሲ ውላድ ከበካስ ዛዓበ የፍጥረትና እግዚአብሔር ወርቅ ይኮነን ብሩር አይኮነን ሰብ ዲኮነን ሰብ ይብካስ ከመገሩ ወርቅ በጽሑ ትخلو ዲኻ ይትخلون ሰብ ቋ ሰብ አሚኑ ሰብ ወላ 10 ተخلተ ወልድ የቴልካ 10 ተخلተ ህበካ ተጋጊ ከማን ዝወልድ ሰባል ተጋጊ ከይደለ ክቡር ፍጥረት ሲ እግዚአብሔር ንሓደ ሰኽራም ዋላስ ይቦ ውላድ ቋ ይዝብለኩ بملك عمله أرأيا نأجزابير زلوا فترة precious يلو أجزابير كريستوس نورك دي مويتو كريستوس نبورور دي مويتو نسامن دي مويتو نزز موت اللوسي principle نعمله سازخونس نحدث بس كم gift سيهبو ولا زي فلت أو زي ملخو ولا سخرام عبود كله ولا دهبو أجزابير مون دحر بتأبايكا تراست زجبرة كان زي جبرة كان كوينو أجزابير سي نمتى يعوق discriminate زي جبرة it's your نحنا نرأسنا نهبا excuse و maturity الله كاديو خستاخد جبره my goodness سبات يا حواتي misuse جبره سبات هاب إيدهم آتيلو misuse جبره نحن ما أزد قامله why can't you trust him أنت أب بأمره إدزار بدل الله حرة نحن ناسي ولا توهيب الناس زخاف أنا جبركو انت هنقبر نخل ما بحكي حبشاس ولا بحكي اسبلك ولاتي قويتا زي فالزغف اسبسي ايفل ناتوس وحدي كمان بهل ولا كندي يكيات سبات كمان اذن غرز اب ايدوم اتيلو سب كالي اكسكيوز سب انت الى حسب شيطان يبو وا ناي مندي ناي املاحنا ديكونا قدم كون أملاغي تناجر قال سب نتي مدراون منفساون ريكونسايل كجبرو يشجري كتعرقو يشجري أفت منفساون نجر successful مخان أم مدراون نجر successful زي مخان غير يزقطرو حدي أمراتي خاتب بهاد وينفع منفساو تخون شعوها ومدراون نجر أي ملكة كان فلست خين غوني لنا كنا أمن تغينا وهم تغينا هنكيد نيرنا نابقدا من دحر سوبرمان فساين كون كوين نو كم جنا يكون نغيت تجه انكفاتاتي خاب قدمي خاتقمت زلخه هاكاي نتزت هادنلو نغرسي كتابسوس بقى اي طبسوني اي بلعون تقربوا له كاي أفترتكم أمدحان كأخومي أفترت إجزابير إزغلو نجار قريبو نسب مزغلو حاتياتو أدا موديقو خلو إجزابير كانسل زي جبرو نجارات هالو مدري إيش أختب كل الكائلو همبر عفون مبقال تقارص أيبالون
ሃርደር ከቢዱ ኢምበር እቲ ብሌሲንግ ስቲል ዘርእተ ዘርእካስ ምድርስ ተቡቁለ so you can exploit it እዚ ዕድል እዚ እሞኻ እግዚአብሔር ንኹሉ እዩ ለጋሲ እግዚአብሔር ፀሓይ ንኹሉ ይህብ ዝናብ ንኹሉ ይህብ ንሕና ከሒዝና የዝዓበና ንኹስቶ ጻድቕ እንድሕራ ቆጥዕካ ማይ ይኽልክል ገለታ ኖ አምላኽ ዘይፈልጡ ሃገራት መዓት ዝናብ ኣለዎም ንምንታይ ጎይታ ኢየሱስ ታይሉ እግዚአብሔር አዝዩ ምሕረተኛ ከምዃኑ ዝተልዓለስ ንሃብታማት ንእኩያትን ንጡዓትን ፀሓይ ይህቦም ንእኩያትን ንጡዓትን ዝናብ ይህቦም ዋይ እግዚአብሔር መሐሪ እሳቶም ከኣ ሕያውነት ናይ አምላኽ ሪኦም ምሕረት ናይ አምላኽ ሪኦም ሲ ንአምላኽ ምእንቲ ክፈልጦ ክሓስቦ ንሕና ድመስለና ብምዕፃው እግዚአብሔር ድሰርሕ ግን ብምንታይ ብለዋህነት እዩ ዝሰርሕ የዋህነቱ ሪኡ ንአምላኽ that's his nature ክብርና አምላኽ ይኹን ኣብ መንፈሳውኻ after redemption ንብሎ after ምድሓን ከኣኸም እዩ ጎይታ ኢየሱስ ነቲ ስራሕ ናይ ምድሓን እንታይ ገይሮ ሰሪሑ ወዲኡ ይብና አሽሪፍና ናቱ ተጠቀምቲ ክንከውን ግን ንሕና ኢና ንኽእል አሽሪፍና ናቱ ናይቲ ሳልቬሽን ዝበሃል ኣብኡ ዘሎ ከዓ ኩሉ ዓይነት በነፊት ምድራውን ሰማያውን ዝርአን ዘይርአን ተጠቀምቲ ክንከውን ንሕና ኢና ተጠቀምቲ ከይንኸውን ካብ ዝዓግተና ሓደ እንታይ ትህኪት ካልኣይ ጴጥሮስ ከም ብበልኩም ካብ ጥቕስ 3 ከንብብ እቲ ብፍልጠት ክብሩን ደግነቱን ዝጸዋዓና አምላኻዊ ሓይሉ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ዝህበና እቲ ብፍልጠት እንታይ ብፍልጠት ክብሩን ደግነቱን ዝጸዋዓና አምላኻዊ ሓይሉ ከዓ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ዝህበና ሕጂ እግዚአብሔር ምስ ጸዋዓና ሲ እቲ ናቱ አምላኻዊ ሓይሊ ተጠቂሙ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔር ዝኸውን ኩሉ ሂብና እዩ ዝብል ዘሎ እግዚአብሔር እቲ መለኮታዊ ሓይሉ ተጠቂሙ which means ማንም ካንሰል ክገብሮ ዘይክእል ማንም ልዕሊኡ ክኸውን ዘይክእል እግዚአብሔር ናቱ ሓይሊ ብምጥቃም ክብርና አምላኽ ይኹን እንታይ ሂብና ንህይወትን ንፍርሃት እግዚአብሔር ዘድሌና ኩሉ ንህይወት ማለት ኣብዛ ህይወት እዚ ኣብዛ ምድሪ ክትነብር ከለኻ ዘድሌካ ኩሉ ማለት ንፍርሃት እግዚአብሔር ማለት ከዓ ኣብ መንፈሳዊ ህይወትካ ዘድሌካ ኩሉ ማለት you see physical spiritual ዘድሌካ ኩሉ ፓኬጅ አምላኻዊ ሓይሉ ብምጥቃም ሂብካ ደስ አይብል አሜን አይትብሉ እንዲሁ እንታይ ሂብኩም ይጓይሱልኩም ደላ ንህይወትን ፍርሃት እግዚአብሔርን ዘድሌና ዘበለ ሁሉ እግዚአብሔር አምላኻዊ ሓይሉ ብምጥቃም ንዓይናዓኻትኩም እንሂብናይ ወዲኡ ሂብናይ አሜን ዶ praise God ሕጂ ቀጽሉ ካብ ዝህበና ኢሉ ብኡታ ክብርትን ዓባይን ተስፋ ዝረኸብና ኣብ ዓለም ብፍትወት ስጋ ካብ ዘሎ ጥፍኣት ወፂኩም ተማቐልቲ እቲ አምላኻዊ ባህሪ ምእንቲ ክትኮኑ ኮይንኩም ኢኹም ማለት ምእንቲ ክትኮኑ ኢኹም ካብ ዓለም ተጸዊዕኩም ዝብለና ደሎ ከም ፊውቸር ከይትመስለኩም ዘ ብትግሃት ዘበለ ተጋደሉ ኣብ እምነትኩም ደግነት ወሱኹ ኣብቲ ደግነቱን ፍልጠት ቀዳማይ እንታይ ግበሩ ብትግሃት ዘበለ ተጋደሉ ንምንታይ ኻ ትጋደል ትግሃት አረስተይና ኢሎም እንታይ ኢለኩም ትግሃትን ስራሕን በበይኒ ትግሃትን ስራሕን ትግሃትን ጻዕርን በበይኒ ጻዕሩ ኣይኮነን ወይ بسرعكم نعملخ إمبرس كتجبروا فتنوا أيقونن زتسرح سرح الله already زتوهبكم نجار الله already نهوات النفرحات إجزابير زاد لكم كله توهبكم جن نزن نهوات النفرحات إجزابير زاد زتوهبكم كله ناتو تتأكمت من أنت خدكونوا بتجهد زبلة تجادلوا إذا أنا مثال زمس أخوانكم مثال 10 دخلت 10 شعات تهادين الكلام موت أبيس كابلع أبيس كان غيت بلعجن أبيس ويتجهد ويتكيتي تأمون جوزله في الليل مالتي يوسي هادين كأمس أي تبهالك
تهادين الكالو انت ينقبر طبيسك بلا مخشان ناتك سراح حجي ان هيوتن فرحات እግዚአብሔር ዘድል ሁሉ ካብዝበና ሂብና ስለዝኾነ حج እንታይ ንግበር ይዝብለና ዘሎ ብትካት ዘበለ ተጋደሉ حج ازغدل زي رايو دحرونا الله خالد تقسخبكم بتكاز زبله تغادلوا اب امنتكم دغنت وسخ ابت دغنتون فلطت ابتا فلطتك مغتا راسخ ابتا مغتا راسخ دما عقل ابتا عقلون فرحات እግዚአብሔር افتا فرحات እግዚአብሔር دما مفقار حوات افتا مفقار حواتون فقرن كل سب اذنا غرز انت علكم ان معبلون انت خده نفلطت غويتانا يسوع كريستوس حكاياتن زيفر يخدكونو احدكم حجي اتتواهبك زلو سي بتقولوا لي تواهبك اسخا انت تخدغبرو لك كتشرفو لك بتغات زبله تغادلوا مسبله اب امنتكم دغنت وسخ ابت دغنتون فلطت ابت فلطتك فرحات እግዚአብሔር እንዳው ሌየር ባይ ሌየር እንዳወሰخካ ትخدوي اتز توهبك استايت غبرو لخا ዲፕ ትኸይዳለህ ማለት እንዳወሰድካዩ እንዳተጠቀምካሉ እንዳበላዓካዩ እንዳጸገብካ እንዳወሰኽካ እንዳዓበኻ ትኸይዳለህ ማለት እዝን ድሕርዳ ሃሊኩም ይልሽዑ ወዳታ ቁጥር 8 እዚ ነገር ተአለኩም እና ማዕበለውን እንተኸደ ንፍልጠት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሃካያትን ዘፍሪን ክትኮኑ አሐድገኩም አቀዲሙ እንታይሉ በትጋሃት ዘበለ ተጋደሉ ሕጂ ኻ እንታይሉ ሃካያትን ዘፍሪን ክትኮኑ كورنا أملاخ إزي تجهات ويزي تهكيت نتزل لك زتوها بكا نجر إكسبلويت ناي مقبار ناي من مزماز تتأك أم ناي مخان إمبر حدا حدش نجر ناي مسرح يكون لك خمت أفترت إجزابير شدوش تمعال تفاتير مسودة بدحريو سبز جبره كله فترة هاي بحال نتا يزبحال ديسكفري يزبحال تا يزبحال بتقرني أنت يزبحال مو ديسكفري رخبات يزبحال رخبات يزبحال انتي مالتي ديسكفري انتي مالتي مسلكم ناب الناس إلكتريك زي ما هذا لو مش برهان ليش قال زم تعالنا توماس إديسون دي قال زينا بريكونا نامسي إجزابير أفت فترة كفتر كله already provide زجبارو إجزابير جن إلكتريك زبحال سي كفتر زي كونس كركبي تخايلو هاو magnetic field دوغ لما تساينس بزح محرات كبار لكن نتزلو فترة عملاق تتقيمي يزبرهان زيبنا ولا زي تليفون قال كله كابت زلوي ترخبات ترخيب كبرنا عملاق سازي اكزابير كله سريع لقيق الكالو مرميركا تجيكا تقاديلكا ديسكفر كتقبر جن ناتكا سرحي بس ديسكفر ناتكا نعمل تخبره يسوع قويتاي فترة يكون كانت بهيلكا فترة ناتكا سرحي يكون نتزت فترة جن تتكمله already تفتيروس إجزابير display كوي غيره زراعيو جن somebody زراعي ناتو تتكمل خوين نحنا غا ناتو تتكمل خوين كله نجار رخباتي كله نجار قويتاي بارخ أفت منفساوها كومي إجزابير سريحو كله نجار نعنا بحلف نحنا بقويتاي يسوع زلنا more advantage علينا زلع على advantage علينا نمن تاي مسيلكم كابت منفساو نجار كن قدح نغلينا كن مهار نغلينا more أمروناس زبرها كخون سي نحنا provision علينا خفتم مدراوين العلي دي كونن يا لحنا كو عمرو كريستوس علنا كو يزبل بزح غيزي نخريستيان سكسسفول نخيكون زعاكتو جن از زبلو زلو تهكيتي انت يختكو نو اي حد غوكم نيلو حكاياتن زي فريون سلام انت حكايات انت يغبروني افريني انت حرفره زي بلكا منفساو سغاو فره مالت انت يمسيلكم بحصيرو زرق مالتي فرع يحباني فرع كل شيء عنده يزخو يرأي ولا منفسه فرع ولا مدراه فرع نمن دايما يسيلكم
تافره اتي اقرب تفريو فرس نرأس ايكونت بعلاي تبلعونه من يزبلعه كالي يزبلعه فرا مالت انا ندحر انايتي خصتي تطقام زيكون اي فرخان الله فريخ ايتبهالني نمنتاي يتفرز فرزولو كال اسم ناتو تطقام انت خون سزخون سزا حكاياتن زي فري كتكونو احدكم هاليلويا احد جنن يسكبل انت خيت خون حكاياتن زي فري كتكونو احدكم قدامي بيتروس 1:10 اتم بزعباتنا اخاتكم التمدبه صقا التنبيو نبيات بزعبا زمدحان ز دليون مرمرو اتم بزعباتي ناخاتكم التمدبه صقا التنبيو نبيات بزعبازي مدحان زي دليون مرمرون اوكي انت عايز بلدلو ناخاتكم التمدبه صقا الله كنا عايت تمدبه صقا له بل صقا ማለት ከንታይ ማለት ስኻ ዘይ ሰራሕ ካሉ ስኻ ዘይ ደኸም ካሉ unmerited favor ማለት ተሃዲኑ ዝመጸካ ግን ጠቢስካ ተበላ ኩሉ ክርስቲያን ቆይ ጸጋ ዝተዋይቡ ኩሉ ክርስቲያን ግን በማዕረ ተጠቃሚ አይከውን ገሊኻ ጥረ ዝበላ አለ ኸይጠበስ ኢየሱስ ጎይታይ ግን እዞም ነቢያት እዚኦም ሲ ብዛዕባትን አኻትኩም ተመደበ ጸጋ እንታይ ገይሮ ብዛዕባ ዝምድሓን እዚ እቲ ጸጋስ ምድሓን ኮላይ ካብ ኩሉ ይዘድሕናካ ኦኬ እንታይ ገይሮ ደለዩን መርመሩን እቲ ዝተመደበ ንአኻትኩም ግን እሶም እንታይ ገይሮ نعوم مسيلوهم سيد دليون مرمرون ولا نعوم تزيكون I think مرمرو خوين سمع عنه جن نعوم يكون ده حرام discover غيرهم أبنا English version تأتي بالمسيلكم زيه search diligently سأد اللي أتقال diligently مالت أبزاناتنا دليون مرمرون تا مرمروش مرمرو ترحيلو أزله أفنا إنجليش جن بتجهات مرمرو بمنتاي مرمرو diligently بزي مقرات نمتجه أي تتحكي عند هيلاتنا أبتخاليت بيتروس مش ده أبزغاب بتجهات مرمرو حجي أنا زاربكم زلخو عينت تجهات نايم مرمار تجهات يزاربكم دلخو نايم ممسع يكونن زي اللي نجر ناي فترة يكونن زارب نتزتها فترة سي كم يجيرك تتقاملوش ممرمار نعم نسي إخبار مدر كم تفرن كم تبوكل إندو جيروا جن اتحرست هاي زمريت زي يسمع معود ينزعفون زي أي سمع معون أنت عينت ما دبريخ قبرلو كنديش عماي كستيو صحيبين تخونت وزته السيو diligent اللي أنت عايز قبر search قبر حجي نعاقاتكم كعز تمدبه ጸጋ አለው نعاقاتكم زتمدبه ጥቅምታት አለው benefit አለው ካብ አምላኽ ጎይታ ይባረክ ሃሌሉያ ምርቃን መውራስ ነዝንታ ይኹም ይልና ጽዋዓት نعاقاتكم زتمدبه ምርቃ አለው blessing ክትወርሱ ወይሉ እግዚአብሔር ሲ ዘዳሎ ጎይታ ይባረክ سيز دليون مرمرون أوكي قصر 11 إتي عباتاتهم زنبر منفس كريستوس بسقي كريستوسن بتبدحر يزول له خبرن قديمو خمس مسكرة نيناي ويس نخميز بلا الزمن كم زمل كتا إنا مرمرو ناخاتكم منبر نرأسهم كم زي قلقلو تقلص الله أزون باتهم باتي كاب سماي تلاك منفس كريستوس غيرهم وانجل سبخلكم حجي تنقركم ملاختي نابخت أمتو يبهجوا ولا ملاختي يوم نابتي ناتنا نجار كتأمتو زبهجوا سازي يوم بتجهات مرميرهم من تايم بتسحهم نأخذكم منبر نعوم كم زي تمدد بزتسجع فليتو ويتاي بار اسقاتكم كان نأخذكم زي تمدد بزتسجع ختمرمرو وبتجهات زبالة انتي كبر
نعم زي ملكتهم كمان تجيهم ناتهم كوا يخونن بزعبا زمدحان زي نيناي ويس نخميز بلا زماني إلهم كمرمر خلوص تأباتاتهم زنبرا منفس كريستوسي بزعبا سقاي كريستوسن بزعبا تبدحر يخمات زلو خبرن مرمرو نعخاتكم منبر نرؤسهم كم زي قالوا تقلص الله praise God ولا سومس نعنا ما قال لهمنا ده زي فيلم ناتنا تشالنج حج فيس كنقبرو زلنا نحنا كنقافطو زلنا ها صلاينا تهكي تبهال ولا عم منفساو ولا عبسقاو تهكي تبهال كنعلو زلنا انبخ نبلو زلنا كنقافطو زلنا praise God excuse تبهال نرؤسكم ايتهبوا انت ايتهبوا مغنيات ايتهبوا عن رؤسكم كم زسلا زخوانا اي وخنز ندي خوينو رحيقن ندي قريبن ندي وزتن ندي كيلتات ايتبول this is mine amen እጸጋዝና አይተመድቢ ኮርሶይ እዝምርቃዝና አይተመድቢ ኮርሶይ እግዚአብሔር መሳዩ ከኸይደ ከሰርሕ ከፍሬ አሜን ዋላ መንፈሳው ዋላ አብስጋው ፕሮዳክቲቭ ክትኮኑ እግዚአብሔር መድብኩ ዋ ኦኬ አብ ያዕቆብ ከም በወልኩም ያዕቆብ ስለዚህ ንርክሰት 1:21 ነው ዘንብብ ዘሎ ስለዚህ ንርክሰት ዘበለን ብዝሕ ክፍኣትን አርሕቁ ነቲ ነፍስኩም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃሉን ብገርህነት ተቀበሉ ነቲ ንነፍስኩም ከድሕና ዝኽእል እንታይ ዝኾነ ትኹል ቃል ብገርህነት ተቀበሉ እዛ ትኹል ቃል ትብል እንታይ ማለት ነው አፍትና እንግሊሽ ኢንግራፍትድ ያትብል እንታይ ማለት ይመስልኩም ዝተተኸለ ዝተዘረአ ማለት ትኹል ቃልሲ ሰብ ትኽድበለ ወይ ቀጥድበለ እዩ ዝመስሎ ከም ማለት አይኮነ ተኽል መስተኸልካ እንታይ ይዝባል ተተኺሉ በኋላ አዘራርባ ትኹል ተኽሊ ማለት ዘይተመንቆሰ ማለት አፍት መሬት ዘአተወ ማለት ትኹል ቃል ንምንታይ ይመስልኩም ቃል አምላኽ ዘርኢ ፍረ ዘውፅእ መዓሲ ምዝትከሊ እንድሕር ዘይተተኺሉ ፍረ ሂበካን ስለዚ ብዛዕባ ቃል እንዲ ዝዛረቦም ደሎ ያዕቆብ ብምንታይ ተቀበሎ ኢሎ ብገርህነት ተቀበሎ ነቲ ትኹል ቃል ንምንታይ እቲ ትኹል ሕጂ ራእይ ታ ፕሪንሲፕል የኸረዳእኩም ደለ እግዚአብሔር ሲ ንወዲ ሰብ ዕፉን ዘርኢ ይኮነን ሂቦ ወይ ስገም ወይ ስርናይ ገለመልታ ኖ ሲድ እግዚአብሔር ፈጢሩ ሲድ ፍረ እቲ ፍረ ወዲ ሰብ ይድዘርኦ ናቱ ተጠቀምኮ ዩሲ እንታይ ፈጢሩ እግዚአብሔር ሲድ ዘርኢ ፈጢሩ እግዚአብሔር እቲ ናይ ዘርኢ ፕሪንሲፕል ካ ኩሉ ግዜ ንዘለዓለም ይዝነብር ንዘለዓለም ናይ እግዚአብሔር ቃል ስለዝኾነ ማለት ቃል አምላኽ ካ አፍቲ መንፈሳዊ ዓለም ክትርጎም ከሎ ቃል አምላኽ ከም ዘርኢ ዝምሰል ከም እንታይ ዝምሰል ዘርኢ ንኽበቁል እንታይ ክኾን ኣሎ ክትከል ኣሎ ስለዚህ ነዚ ትኹል ቃል ብገርህነት ተቀብሎ which means እዚ ቃል እዚ ኣብ ልብኹም ክዝረአ ኣሎ ክትከል ኣሎ ሽዑ ፍረ ክፈሪ ተጠቀምቲ ናይ ዝምድሓን ክትኮኑ ኢኹም ስለዚህ እንታይ ንብል ኣለና መሲልኩም እግዚአብሔር ሲ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዘድለየና ሁሉ ተዋሂብና አምላኻዊ ኃይል ተጠቂሙ እግዚአብሔር ሂብና ካብሎም ምን ነው ብዛዕባ ክወሃበኩም ጸሎት አቋርጹ ምክንያቱ ምስ ቃል አምላኽ ክትጋጨው ይኹም ቃል አምላኽ እንታይ ኢሉ ክወሃበኩም ሂበኩም ንምንታይ ሰብ ክወሃቦ ዝጽሊ ትህኪት አይመርመረን ነቲ ቃል እንታይ ገበሩ ደለዩን መርመሩን ሰርች ዲሊጀንትሊ ስለዚህ ትስሕት ኣለኻ ንቃል አምላኽ ሰአን መፍላጥኩም እንታይ ትገብሩ ኣለኹም ኢሉ ቃል አምላኽን ኃይል አምላኽን ሰአን መፍላጥኩም ትጋገዩ ኣለኹም ኢሉ ሰብ ዝስሕ ዓመታቱ ሁሉ በኸንቱ ኸጥፈው ኸሊ ንምንታይ መሲልኩም he has no search diligently ብትጋት አይደለም ብትጋት አይመርመረን ስለዚህ
نأملاخ ميس أندرستاند غير والله نتقال أملاخ ميس أندرست سلازقة هكاين زي فرن كوين خطرف خل تا زي تفريو تبل مسك على أملاخ ولا تتحازن قويتا يسوس ماتيوس 10:36 كزارب كله سب نتزاربو كنتو قال أب سمايك حتتو الليل أنا قنا بزربخا إخا تصدق بزربخا إخا اتخنن مو سب زاربو زبل زي تأكم كله قال بمعال تفردي أبصابكم بقول لكم زي تأكم تبل الله قال زي يفر مالته the same أب كونكوردانس كيدكم من دحر تاريخما إتا بيتروس هكاياتن زي تفريون يلو زي يفري تبل قال تتأكم الله زلوا أبزي أخا قويتا يسوس زي تأكم تبل قال تتأكم الله زلوا the same انتاي مالتي بخال أزار 4 مسيلكم قال تزارب يخا قنق قال كانتاي عيفرني قال كاغن زفر خون خلي لك خمس زرع مالتي مستزرعسي لوط زمص نغرات زقير كخون كن يخلي باور زلو كخون كن يخلي قدم كن اسخا اتقالابخا انغرافتد كوينو تتخيلوس زعي زتتخل خونالو هاو انتي بزارب زلو مسيلكم بخالا ازراربا نتقال كتمرمرو خلخا أملاخ إلمينيت جبرك يبرهلك أمرهمو أب حسب أملاخ تاتو أب حسب أملاخ أتيها تزاربوك قال كم قال أملاخ سلزخون هومولوجيا مالت أملاخ زبالو يخات دقم زلخات confession نبلو انتي مالتي مسيلكم اجزابير زبالو the same كومو the same هومو مالت حدا عينت مالتي لوجيا مالت كا لوجوس قال مالتي confession زبل قال هومولوجيا يزبلو فتناغرك انتي مالتي እግዚአብሔር ተዛረበው ሳኻ ዘሰም ቃል ምድጋም ማለት ስለዚህ ተቃል ካንተ ይሆን ዘፍሪ ዘስልጥ ዘድምዕ ስለምታይ ቃለይ ከም ተኻብ ሰማይ ዝዘንብ ዝናቢ ንምድሪ ከም ተፍርን ከም ተብቁልን ከይገበራ ናባይ አይመለስኒ ሰባት ግን ዘይጠቅም ቃል ዘዛረቡ እዮም ክሕተቱ ለይ እንታይ ዘይጠቅም ማለት ዘይፍሪ አም ፕሮዳክቲቭ ዝሆነ ቃል ማለት ክብርና አምላኽ ይሁን So, ناي مجمرة تجهات نقال أملاخ ناي ممرمار تجهات ناي مجمرة تجهات مغيا يكونه church قلت إفكام ممتع يكون تصبق إيش تصبق ويتعبر تصبق diligence جن now drives غبركا أتي حقنيا مرد أنا يقال أملاخ كهونا له قال يسب بزي مردا يزغبرو زي مردا قلطيفو مات قد مسب مات تشرچ يصر قويت ابار شعو ات دونغي زمات ات تشرچ زي يصري مسلطو يخري با املا غفير يكونن با انا خمسنا غبرنا you misunderstood I حسكا يون اي ترداك that's why so تقدمت سقوم تخانتا يختكون زلو ممرمار هتكون زلوا متصنع diligently زبلو قويتا يبارخ بتقهات تمرمرو نتقال سيرش تقبرو ناتكاغا تقبرو شعو نحساب أملاخ كترخبو يخا 90% تصالوت ناي بزحات أمانتي wrong prayer مس أملاخ يسححات يقولوا جزي لمن داي مس حجي سبسي كم فقادو غيرنا انت تصلنا سي انت خوني كم زبنا درو هم تقبلنا نفلطينا يلومش كم غيرنا تصلنا كم فقادو ግን ሰብ ሚስ ኢንተርፕሬት ይዝገብሩ ከመ ይመስልኩም ዝሐስብ ናብነ ዘይተ መርዓ ወሰባይ ብዛዕባታ ሰበይቱ ፍቃድ አምላኽ ዳ አይኮነትኒ ዝመስሎ ኖ ኮም ይኮነን ተዛረብ ደሎ ሐሳብ አምላኽ ምርካብ ማለት ሰናይን ሙሉን ባህዘብልን ሐሳብ አምላኽ ሐሳብ ካኾን ኮሎ ምስ ሐሳብ አምላኽ አብ ሃርሞኒ ክትመጽእ ከለኻ ትጽልዮ ጸሎት ግድነት ይመልስ ዘሎ ግድነት ይመልስ ዘሎ ንምንታይ ናይ እግዚአብሔር ሃርት ቢት ረኺብካ ያለኻ ክብርና አምላኽ ይኹን ብዛዕባ ስፔሲፊክ ነገር አይኾንኩን ዛርብ ደለኹ ብዛዕባ ሙሉእን ሰናይን ባህዘብልን ፍቃድ አምላኽ ንኣብነት ክርስቲያን ኮይንካ ስኻስ ክትዕወት ኣብዚ ምድሪ ፕሮስፐር ክትገብርስ እንታይ ፍቃድ አምላኽ ሰብ ግን እንታይ ይልሓስብ
حرشاناتي أيقونتن مغنياتو زري مثل طابياتن هنصا دا أخفتن نو أب حرشة ولا أب هنصا ولا أب عدنا ولا منتا يالو خال أب إني فيلد خطعوت فقد أملاخي ويتاي بار مغنياتو اتجنرال فقد أملاخ انتاي for you to be successful حج ندحر دا لو ما أنت زريكا زي سليتكاس don't give up excuse نعيا يسلطن no sit again search again pray again amen معناته እግዚአብሔር ሲ ፌል ክትገብር አይጽዋዓካ حكاياتن زي تفرين كتكونوا አይحدكم amen do so ብዙሕ ሰብ سأن ممرمارو نقال أملاخ نتنا እግዚአብሔር حساب يسحتو أبعدنا قدم سلا زناب كندي جزء يصلى نيرو تعامي بتاع أنا ذكره عبتي قدمنا تنزله سلا زناب سلا زنابرة صلوت معاتي دحر حدا باباس مسيم أب جزء ناتنا أرلي ناتنا ما نحنا نعشرين نيرو حدا باباس مسيم زوم باباس شعوه مهورم أبنا من كاريس مثلاً تزاي تلاقي مورن عرب زاربو تقرنيا زاربو إنجليش زاربو قالي عرب مستزاربو ما عاد زبي تقطع أباس تبايلهم زي رايت اللي ترسندي شو أنت أيلهم هاجر ناس زناب من تغبز حسي أقرب كنت أكلها لنا يلو خلصه بيمانو سوري واي مغنياتوس باباس تبايلوس كند نصل زبل سي اقرب تخولو تاي زارب زلو كن ات እግዚአብሔር ዝቀረበው ናቹራል ዝሆነ ሲ ነገርስ አምላክ ቆይሱ ፕሮቫይድ ገይርልካ እስኻ ይዕኒኻዮ ቆራሪጽካ መቃጽ መናኸስ ሓው ገይርካስ ሹ እንታይ ትገብር ወአምላክ ዝናብ ሃበና ኢልካ ትጽሊ you destroyed it bring it back بميراكل أكون كانت نبر بمتى خات نبر بblessing maintain the blessing ويتاي بارخ I had a lot to say جن ساعتي أخير دليون نتاي كبرون كدلي إسكابول كمرمر يبول نعقوم زتوهبة تقالو نعقوم زتمدبة لنا بيتروس نعقوم زتمدبة blessing قالو صوم كتوسدو صوم كتورسو ناتكم كتقبروا آمين حج بقى نعو مرميركاس claim مقباري next step انتاي you claim it this is mine I'm blessed يتسألينا نيرو عنتو يسام I'm a new creation أنا ولود أملاخي كابزي تأفن كابزي تأملون كابزي ركسن كاب قال أملاخ استولودكي praise God نا إكزابير نقر أباي الله نا إكزابير حيل أباي الله I have the mind of Christ. سأز بمغنيات ناتي تهكيت بمغنيات ناتي دكاس blessing ناتي أحلفنني. قويتا زي بقولهم نجار نداو سبات نداو رسوا أنا no I will rise up I will search Amen رئيسن برجرة أكيد كونيها إذا إسرائيلاوي أنا تباهي أنا إسرائيلاوي بمنفس يا قوم يزبل هاب قلاتي أنت يزبل مسيركم قدم نا إسرائيل أملاخ يزبهال نيرو إكزابير أب قلاتي أقنتا يلو أبتم نا أملاخ إسرائيل نايمن إكزابير ناتو إسرائيل جميرو يحج أنا انسخاتكم الناتو إسرائيلين قدم أملاخ إسرائيل يزبهال نيرو حجيكن أبتم نا أملاخ إسرائيلاوي بقزرتها يكونن حج بتا إيدا بسقات قبرا قزرتها يكونن بمتى إيدا قزرت لب بمنفس تني حق إسرائيلاوي تبمنفس إسرائيلاوي which means أنا انسخاتكم which means نحنا ورست زبلت blessing ورست زبلت محلا أنا هكاين زفرن كهون نرأسي أقبل نهج كعب حجنني praise God I will search my blessing I will meditate it نانتاي اتقال انغرافتد زخونه قبل بهم يتخلمو شعو بزو حساب كن اب ساندي سيرفيس يقال تقبل شعوخه قال قبل داو تقبل فرح قبل قال قبل
No. تبز تقبلكمه. Go and meditate. Take time. Search it. مرمرو. جنسلو. Meditate قبرو. رؤسهم كسع زليق زعتو. كسعتوننو. قويتا يبارك. شو على أملاك أنت يزبط. Nothing will be impossible to you. ولا حنتي زي كال زبها لا بهيوتكم أي كهلوني. Because you are in harmony. أفتنا أملاك فقط. نجاراتكم blessing مالتكم إذا بركات إذا خمات أكان كرهبة كانوا كويس. كده ليه كأجمري كرهبة كاي. Because you are positioned. Hallelujah. قال يسب blessing أب أفدق يمت يخلو reject تزقبرو سوالو. كابي يستلعله. Misunderstanding. Hallelujah. يسوع قويتاي. You are blessed. بركة نمو راس نزي. صوعاتي. نعهاتكم زتمدبت أجا. Allo. Go search it. You are blessed. كنت لينا قويتاي بارخ.